السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی دوستاں، عذاب القبر گڑا یک حقیقتے، اللہ قرآن ءَ مئے واسطہ پیش کتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ءَ مئے واسطہ پیش کتا، ما تیاری ءَ بکنیں عذاب القبر ءِ، ہما روچے تیاری ءَ بکن کہ تو قبر ءَ برگ بئے۔ ہما روچے تیاری ءَ بکن کہ تو مردمانی بڈا ئے، تئی نام بھی زیرگ بیتے۔ وہدے کہ روح تئی دکے، ترا گوشگ نبی پلانی نام جمیل ایں، پلانی نام عبداللہ ایں، گوشتے پلانی جنازہ ایں۔ تئی نام بھی منی دوستاں ترا چہ دیر بیتے، تئی نام بھی ترا نہ بندنتے۔ یاد بکن آ روچا وہدے کہ تئی روح دکیتے، چے ڈول تئی روح دکے، ملک الموت چے ڈول تئی واسطہ کیتے، چے حالت کہ ملک الموت تئی واسطہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنے وتی حدیثا، وتی دل ءِ گوشاں گوں گوش بدارے حدیث ءَ منی دوستاں، وتی دل ءَ پر بکنے حدیث ءَ گوش بدارے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ۔ چے ڈولا مردم ءِ موت کیتے۔ اے حدیث سنن ترمذی ءَ ہستیں و صحیح قرار داتا امام الالبانی ءَ۔ حدیث البراء بن عازب، براء بن عازب یک صحابی فرمائنی، گوشتے یک روچے ما درتکگیں یک انصاری جنازہ ءَ، یک مردمے وفات بیتا انصاران چی، ما درتکگیں جنازہ ءَ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتے اتکا مئے گوما۔ دنیگہ شی قبر تیار نہ بیتا، جنازہ اے کتگے قبر کرا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتے نشتا، ما درو نشتگیں نبی صلی اللہ علیہ وسلم کرا، کأن علی رؤوسنا الطیر۔ گوشتے انچو ما نشتگیں، انچو ما سکون بیتگیں، انچو ما حاضر بیتگیں، پورا مرگا مئے سرا ما ہچ نہ سریں۔ گوشتے نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی سر جہل کتا، چو یک دارکی گون بیتگی، چونڈتگی زمین۔ دارکی گون بیتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم زمین دی چو چونڈتا۔ گوشتے کہ بگوشے اعوذ باللہ من عذاب القبر۔ گوشتے بگوشے اعوذ باللہ عذاب قبر ءَ چی۔ گوشتے سئے رندا ما گوشتا۔ رندا فرمائنتا نبی کریم صلی اللہ علیہ وسلم، اگاں مؤمن، اگاں نیکیں مردم، اگاں صالحیں مردم سکرات الموت ءَ کیتے، آئی سرا ملائکت ایر کاینت آسماناں چی۔ منی دوستاں، من لوٹاں نی تو وتارا سکرات الموت ءَ کنے، چیا بلکہ مرچی چیز تئی سرا کیتے۔ نبی کریم فرمانی صلی اللہ علیہ وسلم، وہدے کہ صالحیں مردم، وہدے کہ نیکیں مردم سکرات الموت ءَ بی، آسمان ءَ چہ آئی کرا ملائکت ایر کاینت۔ ہمینچو تعداد ءَ ملائکتانی دا آئی نظر کار کنت، گندی دو ملائکتاں نشتگاں۔ گوشتے ملائکتانی شکل اسپیتیں، روشنائیں روچ ڈولا، کپن گون انت جنتا چی، بو گون انت جنتا چی۔ ملک الموت کیتے نندیتے مردین کشا۔ اشی سر کرا کہ نندیتے ملک الموت۔ چی گوشیتے اشی واسطہ؟ ما وتارا حیال بکنی چی گوشگ بیتے مئے واسطہ ملک الموت وہدے کہ چی ڈولا مئے روحا قبض کنتے۔ ملک الموت گوشیتے مردین واسطہ، اخرجی ایتها الروح الطیبہ من الجسد الطیب۔ ملک الموت واسطہ اشی روح واسطہ گوشتے درا اے پہکیں روح، اے طاہریں روح، درا اے پہکیں جانا چی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، گوشتے اشی روح انچو در کیتے کہ انی ما دپ آپ بریچن جگہ گوں چتا آسانی سرا ریچنتے آپ، ہمے ڈولا منی دوستاں گوشتے مؤمن روح در کیتے۔ ہمے ڈولا مؤمن روح در کیتے، ہچ تکلیف نبی۔ اگاں آ تکلیف بی وتی توکا، آ وتی جاگہ گندگیں زاں منی جاگہ وشیں جاگہ آں، اے گڑا انچو تکلیفی محسوس نبی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وہدی کو ہرچی اللہ لقاء دوست بیتے، اللہ آئی لقاء دوست بی۔ ہرچی اللہ لقاء دوست نبی، اللہ آئی لقاء دوست نبی۔ گڑا بی بی عائشہ فرمائیت مئے ماتا، گوشتے یا رسول اللہ، مر درستا موتا چی ترسی؟ گوشتے اے نہیں بی بی عائشہ، ہما ٹیما اگاں وہدی کہ تو سکرات الموتا بئے، مؤمنیں مردم وتی جاگہ گندی، آ گوشتے جلدی من برواں وتی جاگہ، جلدی من برواں بہشتا۔ ہمے ٹیما گوشتے جلدی من برواں اللہ لقاء، اللہ گڑا تبارک و تعالی آئی لقاء دوست بی۔ اگاں کافرے، اگاں بے نمازی، اگاں صالحیں مردمے نہ بیتا، وہدے کہ سکرات الموت آئی کیتے، آ گندیتے ملائکتا، جہنم ملائکتا، عذاب ملائکتا، گوشتے یا اللہ من ممراں۔ نہ لوٹیتے اللہ لقاء، گڑا اللہ آئی لقاء دوست نبی۔ فرمائنے نبی کریم صلی اللہ علیہ وسلم، وہدے کہ نیکیں مردم روح در کیتے، آ ملائکت کاینتی جلدی زیرنتی کئی دستا چی ملک الموت۔ یک سیکنڈی نیلنتی ملک الموت دستا، زیرنتی ہمے کپنان توکا کننتی، ہمے بومان توکا کننتی، برنتی آسمانا۔ وتی شتریں ناما گوں گرگ بی۔ گوشتے کئی روحی چشیں پہکیں روحی چشیں وشیں بوکاں۔ گوشتے پلانی بن پلانی۔ ہر آسمان رونتے ہما آسمان ملائکت زیرنتے دا کہ ہفتمی آسمان رسیننتے۔ وہدے کہ ہفتمی آسمان برنتے اللہ تبارک و تعالی فرمائنی، گوشتے بارے منی عبدا پدا قبر توکا، انی منها خلقتهم، انی فیها، منها خلقتهم وفیها اعیدهم ومنها اخرجهم تارة اخرى۔ اللہ فرمائنی من ہاکا چی پیدا کتگاں، پدا ہاکانی توکا برانی، پدا ہاکانی توکا چی کشانی قیامت روچا، پدا اشی روح آرگ بیتے قبر توکا بی۔ پدا اشی روح کا آرگ بیتے، پدا ای مردم زندگ کنگ بیتے، دو ملائکت کائنتے۔ منکر و نکیر کاینت ایشی جست کنن، جست کننت ایشیا۔ گوشتے من ربک؟ گوشتے تی رب کئیں؟ گوشتے ربی اللہ۔ چیا؟ ایشی وتی زندگی ہمیں چیز سرا گوازینتا۔ گوشتے منی رب اللہ ہیں۔ گوشتے ما دینک؟ تی دین چیے؟ گوشتے منی دین اسلام ہیں۔ گوشتے من نبیک؟ گوشتے نبی محمد صلی اللہ علیہ وسلم۔ گوشتے نبی منی محمد ہیں۔ آوازے کیت آسمان چی، ان صدق عبدی۔ اللہ فرمانی راست گو منی بندیا، اشی قبر یک روضہ بکنے، جنت یک باغی بکنے۔ دروازگے پک کنگ بیت جنت نیمگا، وتی جاگہ گندی، وتی لوگاں گندی، وتی محلاں گندی، وتی جنت جنیناں گندی، حور العیناں۔ گوشتے یا ربی اقم الساعہ۔ گوشتے یا اللہ قیامت روچا جلدی بکن کہ ما برواں وتی جاگہ، برواں ما جنت وتی محلانی توکا، وتی جنینانی کرا۔ اے ڈولا منی دوستا مومن واسطہ قبر آئی پک کنگ بی۔ آئی واسطہ بو کیت جنت۔ ہمینچو آئی قبر پراہ کنگ بیتے کہ آئی نظر کار کنتے۔ اے ڈولا منی دوستا مومن بیتے۔